سلام علی سنگتاں، ریل نگوشوخیں سنگتاں، ہر کسیا ریل نگوشتو اشکتا، ہواں سنگتاں ما دستاں بستو سلاماں دیگاں۔ ما مامو آں ٹوکا کنگا، میں ٹوکا ہر بار شوا سنگت و پجا کاریں۔ تا سنگتاں مشور بازیں سلاماں دیگاں۔ خاصیں ٹوک گڑب مجالس ہچی دی نیستیں کہ ما شوئے تکا سنگتانیا دیم دیاں کہ ای یک گزری ٹوکے، ما سنگتے واسطہ پا ریلیا ما کناں سنگتے تکا دیم دیاں۔ تا سنگتاں، منا اللہ درا لک بارا شکریں کہ ای وقتا ای حالات اندرا برات چہ براسا بیزاریں، بچ چہ پسا بیزاریں، سنگت چہ سنگتا بیزاریں۔ گڑا دے اللہ پاک ء لکیں تورو مئے چکا کہ شوا سنگت دیریں یا نزیکیں، مئے زبان ء کستیں الفاظانی یا مئے گڑب ء مجالس ء شوا سنگت پرمائش کنے کہ مئے واسطہ پہ گڑب یا مجالس یا کسویا ریلے پرکاں دیم they. تو سنگتاں، ای اللہ پاک ء مئے چکا مزائیں یک رحمتے۔ ما اللہ ء شکریہ ادا کناں، شوئے سنگتانی شکریہ ادا کناں۔ تو سنگتاں، تی خاصیں ٹوک ہمیرگیں نیستیں کہ ما شوئے تکا دیم دیاں۔ گڑا ما یبرے عرش و عرش باقی سنگتاں اجازتا گتو بلوچ قوم ء شاعر کہ ہر ہندیا استاں، ما ہما شاعرانی واسطہ پہ کمیں ٹوک کنگ لوٹاں، سلامات دیگاں۔ اور تما شاعراں ہمیں عرضہ کنگاں کہ ما ہمیں گشاں کہ شاعر دے قومی تحریک ء شاید حصہ ء گشگ بنت۔ چڑا منڈانی شعر، منڈانی دستا، منڈانی کست تعریف۔ من گوشت نیا نخنا کہ ہمے رنگیں شعر قومی تحریک ء حصہ ء گوشگ باں۔ ہما شعر کہ آ پیشی کہنیں تاریخ ء یاداشت ء دارگ اور کستیں دیمی مزل ء راہ ڈسگ، ہمیرگیں شعرے کسے کہ جنت، ما ہمے گشاں کہ ہما شعر دے قومی تحریک ء اور کستیں جہد آزادی ء یک حصہ ء۔ تہ سنگتاں پیشا کہ شعرے سنگتے کسے جنگ ء، مئی خیال ء شعر چو محدود اتاں، خاص کر ہما قبیلہ ء سندھوادا۔ نی ما ہمے عرضہ کنگاں شاعراں کہ شوا مہربانی ء کنے، اگر شوا شعرے کئے، شوا شعرے جت کنے، تکلیفے کت کنے، تہ کوشش کنے درہیں بلوچ قوم ء سطح ء سندھوادا شعراں ٹاہینے، شعراں جنے۔ تہ بازیں شاعراں مئی تکا ہمے پرمود کتا کہ ما شعرے تجم مار کسیا ہما شعر ء رخ ڈستے۔ سنگتاں، شعر ء رخ ما ہمے محسوس کناں کہ بلوچستان ء آزادی ء، بلوچستان ء بلوچ قوم ء آزادی ء سوا مئی خیالا تی خاصیں رخے مئی نگاہ نیاگیں کہ ما کسیا را شون دیاں۔ تہ سنگتاں، ہمیرگیں شعر باں، ہمیرگیں ٹپا باں کہ اولی کہنیں گوستگیں تاریخ ء یات کنگ، یاد داشت دارگ او دیمی مزلا پہ وتی قوما، وتی مخلوقا، کسنا مزنا را ہما آزادی ء واسطہ پہ جہد کنگ ء قربانی دیگ ء ہمیرگیں ٹپا باں کہ آ مخلوق ء دلارا، دماغا ہما یک جوشے، یک جذبہ ء پیدا کناں کہ مخلوق وتی حق ء گرگا، وتی ماتیں وطن ء آزاد کنگ ء واسطہ پہ قربانی ء دیگا تیار بی۔ تہ سنگتاں ما عرضا کنگاں کہ شاعراں کہ اے رنگیں شعراں کوشش کنی جنیں۔ پدا سریاں دے عرضا کنگاں کہ ہمیش شعراں سری شاعرانی چکا پرزیں، رندا شوئے سریانی چکا پرزیں، شوا ہمے شعراں زیریں اور شوا کستے مچی مچی یا محفلانی اندرا اور کستے صداں ریل پر باں، چنا ہمے منڈانی تعریف، ہمے رنگیں شعر، ہمے رنگیں شعراں شوا وختے وختے باید ہیں کہ شوا قومی تاریخی شعر اور کستے ٹپا باں، جنگانی دستاں باں، ایرگیں ٹپاں شا ریلاں پر کنیں، من شوئے چکا دے ہمے فرض کنگا۔ تہ سنگتاں ایدا بلوچی شعر او اخبار یا لکھتگے، گڑا ما ہما پڑھتو زبانی یاد کتو، مرشی ما ریلا ما کنگانی ہمے ٹپاں دے زیریں، پدا تی ٹپاں دے گوندیں، ما سریاں گوشگاں کہ ریلاں پر کنے، یعنی مئے واسطہ ریلے پر کنے دیم they. تا سنگتاں ہما شعر اشیں منی شروع کنگانی یا منا چی یا آتکا یا ریلا زڑتتا۔ شما شیریں بلوچاں، بلوچاں میریں بلوچ انت۔ مداں پرچے وتارا دریں بدوچیں، وتی بن پیرکی قبراں مکوچیں، ایلاں آں دفتراں کہنیں بسوچیں۔ شمئے 30 سالی جنگا چے حشر کت، وتی براتانی کشت و سر پہ سر کت، بلاہیں راجے پہ زیر و زبر کت، وتی جند شہ ڈیہا در پہ در کت۔ شما میریں بلوچاں سرمچاریں، چہ کہنیں دفتراں سک نامداریں، وتی نام ءَ بلوچی ءَ بہ داریں، غلامی وتی زند ءَ بہ مار انت، غلامی پہ بلوچاں سک میار انت۔ پہ چنڈے نان ءَ مرچا چم دار انت۔ گریباں بزگان واہ و زار انت، بہ گند ہر کس چہ وت شزار انت۔ بلوچ مرتگاں مدام پہ نام و ننگا، پدا گٹا کپی چو کہ پلنگا۔ نبی ہچ چک و پد پہ حق ءِ جنگا، نہ لوٹی حق چو پنڈوک ءِ رنگا۔ جہانا ہر گور آشوب ءِ تواریں، منندیں چپ مبیں پما میاریں۔ بلوچستان مئے پلیں دیاریں، مروچاں ظالم ءِ ظلم ءِ شکاریں۔ شما میر چاکر ءِ باگ و کشاریں، شما گوہرام ءِ پیما سرمچاریں۔ شما بالاچ ءِ چو زرنگ و تیاریں، شما میر حمل ءِ چو نامداریں۔ وتی حقاں بچاریں برتگیناں، گلیں براتانی ہوناں رتکگیناں، ہما پلیں شہیداں مرتگیناں، ظلماں ظالمانی کرتگیناں۔ آنگا وت واجہی لوٹ ءِ جہانا، نیت کس پہ شما چہ آسمانا۔ وتی حق لوٹگی ایں ہمبلانا، وتی قربان کنگ لوٹیت سرانا۔ غلامی وتی زنزیلاں بہ پروشیں، گداں آجوئی ءِ بیلاں بہ پوشیں، قدیمی کہنگیں کستاں شموشیں، پہ وشی ءَ شکل و شہداں بہ نوشیں۔ تہ سنگتاں، شعر ہمیش ءَ ما ریلا ما کتا، اللہ ءَ کہ زڑتئی نہ زڑتئی، پدا ما سنگتاں کلاں سلاماں دیگاں۔ تہ سنگتاں، ہر کارے کہ بی ہما کار ءِ بنیاد سری سری گوں ٹوک ءَ گوں حال وارا رائی بی، گڑا پدا کسے عملی کنتی۔ تہ سنگتاں، مار کستیں ہمے حقیں کہ ما وثار بلوچ تہ گشوں، ما ہمے گشوں کہ بلوچستان سرزمین مئیگیں۔ نی مار کستے بایدیں کہ ما ہمے ٹوکا دے واقف بوں، سوہ بوں، سہی بوں کہ بلوچ نسل ءَ شہ تاں نسل ءَ، بلوچ تاں جاگہ ءَ شہ آتکا۔ یا ہمیدا پیشا بلوچ ءِ نسل ہمے بلوچستان ءِ سرزمین ءِ چکا پیدا بیتا یا دراش آتکا۔ تہ سنگتاں، بلوچ ءِ ہما تاریخ کہ استاں، تاریخ ءِ کتاب کہ استاں، آ چو مختلفیں طریقاں ڈسگانت۔ تہ آہاں ہمے کتاباں کہ ہرچی لکھتگیں، خاص کر کسے مطمئن کت نہ کنگاں۔ پچی کہ ہما کتاباں رایا یک ڈولیا یا واجیا لکھتیا نہ۔ یک کتابے ءَ تی وڑے ءَ لکھتگیں، یک کتابے ءَ تی وڑے ءَ لکھتگیں۔ تہ ایدا شہ گڑا مطمئن بیگ باز مشکلیں۔ مئے خیال ءَ بلوچ ءِ نسل ءِ دچو بازیں رایاں دیاں، کسے گوشاں کہ بلوچ نسل ءَ شہ آریاں، آریا تا، آریا قوم گیشترا روس ءَ نشتگاں، روس ملک ئیگاں۔ او کسے گوشی کہ بلوچ قریشاں۔ اور کستے مئے خیال ءَ عرب دے پیشا گیشترا قریش بیتگاں۔ تہ ہمے گوشاں کہ بلوچ ای سرزمین چکا بلوچ ءِ نسل کستیں سری سری پیدا نویت، بلوچ دراش آتکا۔ کسے گوشی حلب ءَ، شام ءَ، ہمے ملکاں، عراق ءَ کستیں ہمے ملکاں شہ دراتکا، آتکا ایدا۔ گڑا دراتکا، چون دراتکا، چی مجبوریاں شہ دراتکا، آہیا دانی مئے خیال ءَ کسے پورا یا سہی بیت یا مات وتی جند سرتانیا نیاں۔ تا ایشی اش مردم گوشت کن کہ ہما علاقہ اش کہ در کپتگاں، تا ضرور یا مجبوری اش در کپتگاں۔ اے گوشت نے کہ ہما مجبوری چی اتنتش۔ پدا عراق ءَ، ایران ءَ، ہمے راہاں بیانا آتکو بلوچستان ءِ سرزمین ءَ داخل بیتگاں، ہمے ملک ءَ آتکو نشتگاں۔ مئے خیال ءَ اے ملک بلوچستان دے پیش ءَ ہمرگیں بیوانے نیا، برے نیا کہ بلوچاں آتکو ہمیدا نشتو ہمے ملک آباد کتا۔ ہمے ملک ءَ پیش ءَ دے ہمے رنگیں مخلوق آباد ءَ نشتگی اتاں۔ گڑا کہ بلوچ آتکگاں، مئے خیال ءَ ہما پیشی آبادیں مخلوق ءَ دے ای بلوچستان ءِ سرزمین گوانجتو خوشی ءَ پہ بلوچاں انعام مہمانی نداتا کہ شوا بلوچ نوخ آتکگیں مہمانے، ای سرزمین، ای علاقہ شوئے مہمانی ایں، شوا اشی چکا آباد بیں، آباد کنیں، اشی ءَ کستیں شوا بریں وتی گزرا بیاریں۔ مئے خیال ءَ نوں ہمیرگا دے نہ۔ ہمے سرزمین ءِ پیشی نشتگیں مخلوق ءَ بلوچ کہ آتکگاں، بلوچاں گوں مڑستگاں، بلوچاں ہمیدا کستیں ہمے سرزمین ءِ واسطہ سرانی قربانی داتا اور کستیں دومی مخلوق کشتگاں، وتار کشائینتا، ہمے سرزمین ءِ چکا وتی ہون رتکگ انتیں، گڑا ہمے بلوچستان ءِ سرزمین کٹتئے، ہما اولی مخلوق جتو، کشتو، کمزور کتو، ریسینتو، شمے سرزمین ءَ شہ کشتو، ہمے علاقہ، ہمے سرزمین قبضہ کتو، وتی کتو، ہمے سرزمین ءِ چکا آباد بیتگاں۔ گڑا ہما وختا شہ پشتا دے مئے خیال ءَ ہمے بلوچستان ءِ سرزمین ءِ رکگ ءِ واسطہ پہ ہر وخت بلوچ مڑانا آتکگاں، ہر حکومتے ءَ، ہر قومے ءَ گوں جنگا دیانا آتکگاں، ہر وختا قربانیا دیانا آتکگاں، ہر وختا وثار کشائنانا آتکگاں۔ تہ سنگتاں حد مرشیا داں۔ تہ سنگتاں بلوچستان ءِ سرزمین مئے خیال ءَ کستیں بلوچانی او یک مزائیں ملکے اور گڑد بلوچانی خوش قسمتی ما ہمے گوشاں کہ معدنی وسائل ءِ لحاظا، پیداور ءِ لحاظا بلوچستان ءِ سرزمین دروہیں دنیا شا اگھی ملکے کہ اگھی نہ دے اگھی ملکاں گوں برابریں ملکے۔ گڑا اگد ما گندوں کہ اے مئے او بدقسمتی ایں، کمزوری ایں کہ ما اے رنگیں دولت والی ملک ءِ سرزمین ءِ مالک دے استوں، پدا کستیں گڑد ما وتی نگن زمباشا حیرانوں، ما وتی چکانی پالگاشا حیرانوں۔ تہ سنگتاں، بلوچستان ءِ کستیں ساحل سمندر یک مزائیں علاقہ ہے۔ تہ سنگتاں، ہمے ساحل سمندر مئے خیال ءَ کستیں باز قیمتی چیے۔ باقی دولت دنیا کل کٹوخاں، کل جھیوخیں شیاں، ساحل سمندر مئے خیالا ہمیرگیں دولتے، ہمیرگیں دنیائے کہ آں کٹی نہ۔ تا سنگتاں، ما شوار سنگتاں عرضا کنگاں کہ اے سرزمین ما ہمے گوشوں کہ مئے بلوچانی ماث ایں، لیکن ما ایکا نگوشوں۔ مئے خیالا سرزمین درہیں دنیائے انسانانی ماث ایں۔ توڑیں کافرے بی، توڑیں مسلمانے بی، لیکن گڑدے ہما سرزمینے چکا ہما قومے کہ پیدا بیتو پناہ بیگئے، ہما سرزمین مئے خیالا ہما قومے ماث ایں۔ بلوچستان ءِ سرزمین بلوچانی ماث ایں۔ تا سنگتاں، مرشی بلوچستان ءِ سرزمین پنجابیاں قبضہ کتا اور کستے درہیں دنیا ءِ زوراخاں یہند بیتو اتفاق کتو، اتحاد کتو کستے بلوچستان سرزمین، بلوچانی ماتیں وطن قبضہ کتا۔ تا سنگتاں، مئے ماتیں وطن ءِ گوانکیں، مئے ماتیں وطن ءِ پراتیں کہ مئے چکاں مئیلیں، منا دشمنا قبضہ کتا، منا مڑگ ءَ، مئے جراں دنڈگ ءَ، منا لتاڑگ ءَ، مئے بے حرمتیا کنگ ءَ، مئے بے عزتیا کنگ ءَ، مئیلیں منا اے ظالما شا چھوڑائینے۔ ما کل تی گوشاں اشکنگا اوں۔ تا سنگتاں، گڑدے اندازہ کنوں کہ ماث ءِ چکانی چکا چی حق است؟ مئے خیالا ماث ءِ بچانی چکا، چکانی چکا یک مزائیں حقے، لیکن ماث ءِ تحفظ کنگ، ماث ءِ حفاظت کنگ، ماث ءِ خدمت کنگ، ماث ءِ چیٹ کنگ، مئے خیالا ہر وقتا بچانی چکا، چکانی چکا کہ استے حقیں، یعنی ماث ءِ خدمت کنگ بچانی، چکانی چکا یک مزائیں ذمہ داری یے۔ تا سنگتاں، بازیں مردم یا ماثے باز بچاں، باز چکاں، یا براسے گوشی کہ ادا بیائیں ہمتا کنوں۔ مئے ماث کست دشمنا قبضہ کتا، مئے ماث ءِ بے عزتیا کنگ ءَ، بیائیں ہمتا کنوں، وتی ماثا ہمے ظالما شا چھوڑائینوں۔ تو مئے خیالا من گوشت کناں ہمے کہ ایرگیں مردم باز استیں، ہمے ٹوک کناں کہ ادا مارا چیئے دئے تہ گڑ من کہاں آئی ءَ چھوڑائیناں۔ تو سنگتاں، اے الفاظ مئے خیالا مئے بلوچی رسم ءُ رواجاں اندرا دے باز یک معیاری ٹوکے، انسانی اصول ءِ اندرا دے مئے خیالا اے یک باز معیاری اور تہمتی ٹوکے۔ اسلامی مذہب ءِ اندرا، حدیث ءِ اندرا دے مئے خیالا ہمے ٹوک کنگ باز بھرائیں ٹوکے کہ یا بچے گوشی کہ من تی ماث ءَ کاں چھوڑائیناں، منا کسے چیئے دا۔ تو ایشی ءَ شو مئے خیالا ودی زیادہ ہیں ڈھلائیں ٹوک شاید نیست ہیں۔ تو باز مردم ہمے گوشی، ادا ما جھٹیا باز دے کتا، نی مئے دستا ہچی نوی، ما ہچی کتا نہ کناں۔ تو سنگتاں، ماث ءِ خدمت کنگ، ماث ءِ چیٹ کنگ، ماث ءِ سنبھالگ، مئے خیالا نواں ہمے کہ خاصیں حدے مقرر نہ کہ یا حدے عادت ترا ماث ءِ خدمت کنگی، ماث ءِ چیٹ کنگی، ماث ءِ تحفظ کنگی، اے حدا شہ دیما نی گڑا کستیں تئی ماث ڈکی بی، بے عزت بی، نی تئی چکا حق نیست نی۔ مئے خیالا نواں اے رنگا نہ۔ دانکو ماث زیندگیں، دانکو ماث ءِ چک زیندگاں، ماث ءِ حق ہر وقتا چکانی چکا است۔ تا سنگتاں، اے ٹوکا مئے خیالا کسے دے انکار کت نہ کنت کہ اے سرزمین مئے ماث نہ۔ ہمے سرزمین ءَ شمے ہاک ءَ شما پیدا بیتگوں، گر تو مار کستیں ہمے سرزمین اندرا روگی، لیکن ہمے سرزمین مار میشینگیں، مار خوراکا دیگیں، مار وردا دیگیں، اور کستیں ہمے سرزمین ءِ خوراکا، ہمے سرزمین ءِ پیداوارا شما، ما کستیں زندگوں۔ تا سنگتاں، ما ہمے گوشوں، یعنی بلوچستان ءِ آزادی ءِ خاطرا کسے گوشی کہ من جدجہدے کناں اور بلاہیں طاقتے ءَ گوں من ٹکراؤ زیراں، چو کہ مرشی پاکستان ءِ سرکاریں یا پنجابیں یا پنجابی ءِ فوجی جرنلاں یا فوجیں، تہ ایشی ءِ واسطہ ظاہر ہے کہ کمزوریں قوم ءَ دے یک طاقتے پیدا کنگی۔ چونکہ مرشی ما خوں، ما وتی آزادی ءِ خاطرا بلوچ کہ است جدجہد ءَ کنگاں، قربانی ءَ دیگاں، تہ بلاہیں دشمنے ءَ گوں ما مقابلہ کنگاں۔ لیکن اکر خوف زدہ دے مبوں کہ اکریں مزائیں دشمنے، خوش فہمی اندرا دے مبوں کہ ادا ہچی نیست۔ ظاہر ہے کہ آن دشمن ءَ مئیگا ہر وسائل استیں۔ آہی ءَ گوں جہاز استیں، میزائل استیں، بمب استیں، توپ استیں، زر استیں، 10 لکھ فوج استیں۔ لیکن گوں ما گوں چی استیں؟ ما خالی ایں دستانو گوں۔ نی ما ہمے دشمن ءَ گوں ٹکراؤ زرتا، ہما تاں طاقتیں کہ ما پیدا کنی، گڑا ما ہمے بلاہیں دشمن ءَ شکست ءَ دات کنوں۔ تہ سنگتاں، مئے طاقت چیں؟ مئے طاقت بلوچ مخلوق ایں۔ مار کہ استے بلوچ مخلوق تیار کنگی، بلوچ قوم کہ استے اعتماد مار گرگی، کٹگی۔ چو کہ بلوچ قوم ءِ اعتماد ما کٹتا، بلوچ قوم ما پوہ کتا، بلوچ قوم پوہ بیتا، یک پلیٹ فارمے ءَ ما بلوچ قوم جمع کتا، یہند کتا، گڑا ما ہمے گوشوں کہ ما ہمے ہرچی کہ ظالمیں بلے زوراکیں دشمنے، ہرچی کہ مزائیں قوتے نی، گڑا ما ہمے گوشوں کہ ما اللہ حکما گوں ہمے دشمنا شکست ءَ دات کنوں، لیکن شکست آخر ہمے دشمن ئیگیں، مئے بلوچ فتح مئے بلوچ قوم ئیگیں۔ پچی کہ مار ہمے امیند ایں کہ دشمن ءِ شکست کہ است دشمن ءِ مقدرہ لکھتگیں، شکست دشمن ئیگیں۔ شو ہمے وجہ شا کہ آں دزی، لیکن ما ہمے گوشوں کہ دز ءِ ہر وقت اللہ حکما گوں شکست ایں۔ فتح مالک ئیگیں، لیکن ما بلوچ قوم ہمے سرزمین ءِ، ہمے بلوچستان ملک ءِ مالک اوں۔ ما ہمے وجہ ہمیندا کنگا اوں کہ فتح مئے بلوچ قوم ئیگیں۔ ہچ وقت یا دز کامیاب نہ بیتا، مالک کامیاب بیتا۔ تہ سنگتاں، نی بلوچ قوم مارا چون تیار کنگی؟ ہمے سوچا کنوں۔ اگر کسے گوشی کہ من توپکا زرتیاں، من پراراں، نی مئے توپک مخلوق گندی، مئے چکا عاشق بی، مشانو اے رنگا نہ۔ لیکن اگر ما ہمے گوشاں کہ منا بلوچ قوم تیار کنگی، بلوچ قوم ءِ پوہ کنگ ءِ ذمہ داری کہ استیں ہمے توپک زرتگیں سنگتانی چکاں یا پوہیں سنگتانی چکاں، تہ گڑا مئے خیالا وتی مخلوق ءَ را ہما دشمن ہرچی کہ ناجائزے گوں ما کنگ ءَ، ہر ظلمے کنگ ءَ، ہر ہنرے کہ استے مئے چکا استعمال کنگ ءَ، ہماہی بارا ہیرتیا زیر و زبریا وتی مخلوق پوہ کنگی، سمجھائینگی۔ ما ہمے گوشوں کہ ما قبضہ کتیاں، مئے ملک قبضہ ایں، وتی مخلوق ءَ را ہیرتیا ڈسگی بی کہ ما چون قبضہ اوں، مار چون قبضہ کتئی۔ اور کہ استے ما ہمے گوشوں کہ مئے معدنی وسائلاں، مئے دولت ءِ مڈیا، پنجابی، پنجاب ءِ فوجی جرنل کہ استے لٹتو برگاں، ہما چی انت؟ مار وتی مخلوق ءَ ہیرتیا، زیر زبریا بیان کنگی ڈسگیاں کہ ہما چی انت، تاں تاں شے انت۔ تہ سنگتاں، سری سری چو کہ ما عرض کتا کہ سیل سمندر باز یک قیمتی چیے۔ سیل سمندر ءَ کہ استے بازیں فائدہ استنت۔ اور سیل سمندر ءِ مچی یعنی کہ استے مزائیں یک فائدہ اے۔ مچی، سیل سمندر ءِ مچی کہ استے مزائیں یک دولتے۔ اشیاش رندا ہما سمندری حدودا کہ بحری جہاز روگاں پیداگاں، یعنی تاجر کہ استیں وتی کاروبارا واپارا کنگاں اور درہیں دنیا ءِ مڈیاں برگاں آرگاں، اگر ہمے جہازانی ہمے شیانی کسے ٹیکساں گیر، مئی خیالا ایدا سالا کھرباں روپیہ بلوچستان ءِ ساحل سمندر ءِ حدود ءَ شا جمع بنت۔ تہ سنگتاں، ہوائی حدود است بلوچستان ءِ۔ مئی خیالا ہمیرگیں ہند بازیں کہ ما نشتوں، اودا 5 منٹ ءِ سرا یک جہازے کئے لانگو بیت۔ اگر ہمے ہوائی جہازانی ٹیکساں کسے گیر، مئی خیالا ادا کھرباں روپیہ سالا جمع بنت۔ مئی خیالا بغیر ٹیکسا، بغیر اجازتا کسی جہازے، کسی کستے حدود ءِ اندرا داخل بیت نوی۔ تہ مئی خیالا ہمے جہازانی، ہمے کستے بحری جہازانی، ہوائی جہازانی، ہمے سامانی، ہمے تاجرانی کستے سامانانی ٹیکساں کلاں پنجابی گرگ ءَ۔ سالاں کھرباں روپیاں کستے ڈالراں پنجابی ساحل سمندر ءِ ہوائی حدود ءَ شا اژما برگ ءَ۔ تہ سنگتاں، پدا کستیں بازیں مردم مئے بلوچ ایدا رواں دبئیاں، سعودیاں، مشکتا، خلیجا رواں پوریاتاں پہ رواں کستیں سالاں اندرا صداں مردم درا بڈی مری۔ ہمودا در کپتگاں، ہما کوہاں رواں کستیں بازیں مردم ہمودا جہولواں جتگاں، گرما کشتگاں، بازیں درنگاں پرتگاں، بازیں گوہراں کشتگاں، بازیں تنا کشتگاں۔ سنگتاں، پدا کسے کہ رو ہمودا پجی، دے ہماہاں ہما سرکار گراں، ٹنگاں، کٹاں، ویل دیاں، پدا گردن ءَ کستے پاکستان ءَ دیم دینتے۔ یعنی ہمودا چی استے؟ صرف تیل ہے۔ شاید کستے ساحل استنے۔ تہ سنگتاں، ہمائی مخلوق ہمودا رو چی ءَ پرواں؟ آخر لنگھڑاں، آہاں کستیں ہشکیں نگن پہ ورگ ءَ نہ ملی کہ ایدش گڑ کناں، ہمے خطرانی اندرا وتی سرانی قربانی دیاں، پدا ہمودا رونت۔ تہ سنگتاں، اگر بلوچستان آزاد بی، تئی کستیں ہما ملکانی مخلوق تئی بلوچستان سرزمینا ایدا پوریاتاں پہ کئے۔ لیکن ہمودا صرف تیل ایں، بلوچستان ءَ تی بازیں قیمتی دولت، معدنیات، وسائل استنت۔ تہ سنگتاں، تیل بلوچستان ءَ استیں، گیس بلوچستان ءَ استیں، سنگ مرمر شہ بلوچستان ءَ درکفگ ءَ ایں۔ مئی خیال ءَ سنگ مرمر باز قیمتی چیے۔ سنگ مرمر ءِ یروشا ہزاراں ٹن روگاں۔ تہ سنگتاں، کراچی ءَ چیرائی بیگنی ماشتو ودیسا ہمکریں کسائیں تختیاں کسے جوڑ کنگاں کہ یک تختی ءِ لمبائی 2 فٹیں، چوڑائی پہناد کستے 1 فٹے، موٹائی 1 انچے نی۔ ہما تختی 3500 ءَ 4000 ءَ بھا بیگے۔ اندازہ کنوں کہ 1 ٹن ءَ ہمکریں چکر تختی جوڑ بی، لیکن یک روشا ہزاراں ٹن کستیں سنگ مرمر ءِ تئی بلوچستان ءِ سرزمین ءَ اش روگ ءَ۔ اندازہ کنوں کہ سنگ مرمر ءَ شہ ماہانہ چکریں آمدنی ءِ کستے پیدا بیگ ءَ۔ مئی خیال ءَ کھرباں روپیہ سنگ مرمر ءَ شہ پنجابی مئے ملک ءَ، مئے سرزمین ءَ شہ کشتو برگ ءَ۔ تہ سنگتاں، سون، سون گشئے یا تنگو گشئے یا سہر گشئے، سون مئی خیال ءَ چاگی ءِ علاقہ درکفگ ءَ، پنجابی کشتو برگ ءَ نی۔ اے پاری ئیں سال ءَ وکست پنجابیاں وتی جند ءِ ریڈیو ءِ اندرا وتی جند ءِ زبان ءَ منتو گوشتا کہ سال ءَ 30 ٹن سون ءِ کست ما چاگی ءَ شہ برگ ءَ اوں۔ 3 لکھ روپیہ 30 ٹن سون ءِ، پدا کست 3 لکھ رالٹی۔ پدا ہما 3 لکھاں دے ما جونیا سہی اوں کہ ہما 3 لکھ کھیا پجگاں، کھئے برگ نے۔ تہ سنگتاں، 1 ٹن مئی خیالا 1000 کلو ایں۔ 1 کلو، خیر ہما کہنیں سیراں دے سیر کستیں 400 تولا۔ 1 تولا سون ءِ وختا 7500 ءَ، 7000 ءَ روگ ءَ۔ نی اندازہ کنوں کہ 30 ٹن، 30 ٹن کستے 30,000 کلو ایں۔ اندازہ کنوں کہ ایدا سالاں چکر آمدنی کستے سون ءِ شہ اژما بلوچستان ءَ پنجابی برگ ءَ۔ تہ سنگتاں، سنگ مرمر، یعنی ما اولا عرض کتا، بلوچستان ءَ روگ ءَ۔ یورینیم بلوچستان سرزمین ءَ کوہ نمرو ءَ بغل چرا شہ درکفگ ءَ، لیکن آئی ءَ پنجابی برگ ءَ۔ یورینیم ہما مواد ءَ، ہما مسالہ ءَ گوشان کہ آہی ءَ شہ ایٹمی بم، زہریلی ہتھیار ٹھئی جوڑ بی۔ ہما مواد ءَ را یورینیم گوشنت۔ تہ سنگتاں، ایٹمی بم مئے خیال ءَ ہما بمب بی کہ آ یک بمبے کسے چگل دا، درہیں ڈویژنے ہما یک بمب ختم کنت۔ لیکن ہما سرزمین ءَ کہ بمب کپتہ، ہما سرزمین ءَ دے، لیکن ہما یک بمب لکھاں مردماں کشی۔ لیکن پدا دے ہما بمب ءِ کستیں ہما زہرے، اے نہ کہ گڈی، ہماہی بوئے زہرے، ہما گواتا کہ ہر تکے ءَ چکتا، ہماہی ہما بوئے اثرا بارت۔ ہما بو ہر کسے ءَ مان اتکا، ہر ساہدارے ءَ ہما مری۔ تہ سنگتاں، اگر ہما بو دیر کستش تو معمولی کسے ءَ پجتا، کشت ئی نہ، پدا آئی ءَ جڈو کنت۔ آہی ءِ ہما زہر ءِ کستیں اثر ہون ءَ گوں مکس بی۔ پدا کستیں آہانی نسلانی نسل پدا جڈو بنت۔ جاپان ءَ سری ئیں عالمی جنگ ءَ دو بمب جتئی۔ مئی خیال ءَ کستیں لکھاں مردم ہمودا مرتگ انت۔ لیکن ہما بمب ءِ اثر ءَ ہما سرزمین ءَ دانی اور ریمے پسلے درشکے سبز نوی۔ ہما مردماں کہ ہما زہر ءِ اثر پجتا مرتگ اناں، جڈو بیتگاں، ہماہانی چک دے دانی، دانی دے چکے پیدا بی، کسے ءِ کستیں دپ چوٹیں، کسے ءِ پونز نیستیں، کسے ءِ چمے نیستیں، کسے ءِ کستیں او دستے ٹنڈیں، کسے ءِ پادے چوٹیں، ہما بالکل عیبداراں جڈو آں۔ تہ سنگتاں، ایٹمی بمب کستیں یورینیم او نی یا ہمیرگیں زہرے، ہمیرگیں کستیں یک مزن تباہ کنیں ہتھیارے۔ لیکن آہی ءِ ہمے مواد ءِ 1 کلو ءِ قیمت مئی خیال ءَ کروڑاں روپیہ انت۔ لیکن فائدہ شہ بجائے ما اگساں گر تو ہمے ٹوکا ترسگاؤں کہ شاید مئیگیں با ٹاہینی گر تو مئے چکا استعمال کنتے۔ تہ سنگتاں، کولا شہ بلوچستان ءَ درکفگ ءَ۔ یک روشا لکھانی ٹن کستے بلوچستان ءَ شہ کولا ءَ روگ ءَ۔ لیکن مئی خیال ءَ ہما علاقائی مخلوق ءَ ہما سرزمین ءَ کہ نشتیاں، پشتانی پشتا ہمودا آباداں، ہمودا پیدا بیتو پناہ بیگاں۔ مئی خیال ءَ ہما کولا کہ ہما زوراخ آتکو الاٹ کتو کشتو برگاں، ہما علاقہ ءِ مخلوق ءَ یا انگیٹی ءِ کولا ءِ دے بالگ ءَ پہ ندیاں۔ تہ سنگتاں، اے حد ءَ دا ما کستیں وتی جند ءِ حقاں شہ محروم کتگاں۔ مئی خیال ءَ پنجابی ہمے گوشی کہ کولا چے فائدہ استیں؟ کولا خالی بٹہ استعمال بی، لیکن بٹہ بے شک استعمال بی۔ مئی خیال ءَ کولا چنا بٹہ ءِ واسطہ پٹھائیتہ نہ۔ کولا تی بازیں گزر استاں۔ کولا کستے میلاں استعمال بیگئے، کارخانہ استعمال بیگئے۔ سنگتاں، کولا شہ یک قسمیں جرے دے ٹھاگئے۔ کولا شہ یک قسمیں ہیران پلیٹ جوڑ بیگاں۔ یعنی کولا باز قیمتی چیئے۔ مہینہ اندرا ارباں کھرباں روپیاں کستیں کولا ءِ فائدہ شہ پنجابی مئے ملکا شہ برگ انت۔ تہ سنگتاں، چاندی شہ بلوچستان ءَ درکفگ ءَ، کرومیٹ شہ بلوچستان ءَ درکفگ ءَ، فلورائٹ شہ بلوچستان ءَ درکفگ ءَ، جیپسم شہ بلوچستان ءَ درکفگ ءَ، پیتل شہ بلوچستان ءَ درکفگ ءَ، لوہا شہ بلوچستان ءَ درکفگ ءَ، یعنی تی بازیں شے بلوچستان ءَ شہ درکپتو روگا۔ یعنی بلوچ قوم اکریں دولتانی مالک ایں۔ اے دولتانی سا بلوچ قوم کستیں وتی ہشکیں نگن ءِ زمبا شہ حیراناں۔ بلوچانی چک مئی خیالا سراں سڑ دریا، پاداں شپادیا چرگاں۔ تہ سنگتاں، اشی ءَ شہ زیادہ ظلمے استیں؟ کسے گوشی کہ مار شہ چے برگئیں، اشی ءَ شہ زیادہ دانی دولتے گوما گو استیں کہ آ نہ برتئی؟ مئی خیالا مار پہ اشتئی چے؟ کہ مار کسے گوشی کہ مار برگا چی نہ، مار اشتئی چے؟ تہ سنگتاں، ملک مئیگیں، لیکن پنجابیا گوادر گو چینا سودا کتا۔ ملک مئیگیں، جائیداد مئیگیں، اور ڈگار کستے ملکیت مئیگیں، سودا پنجابیا کتا۔ تہ سنگتاں، گڑد اے سودا شہ ما بلوچ دانی گیشتریں تعدادیا خاموشوں۔ تہ سنگتاں، جونیا سوچا کنیں، ہیرتیا گندے، ما بلوچے پہ یا ہندا نشتگیں سنگتے کہ پجیا بیگاہ بانگا نشتو کھڑو بیگا اوں، یا ہندا کستیں یا مورچانی اندرا نشتگا اوں، ما کستیں یا ہندا قربانیا پجیا دیگا اوں۔ ما بلوچ چوں براسوں، ہر لحاظا ما یکوں، ما کستیں قوم، ما یک قوموں، مئے ملک یکیں، مئے نفع نقصان یکیں، مئے حیا غیرت یکیں، مئے رسم رواج یکیں، لیکن گڑدے پہ ما یکے یہ سنگتے، دومی سنگتے ہلکا برو، ہمودا نشتیا بی بھوتر ودے ہند ہیں، یا مردمے درا کستے واپارے بے، ہما مہمان کھڑو بی ہما لوگا شے ککڑے زیری بھوترے مالک ء بغیر اجازتا، بغیر پولا ہما واپارا گوشوش کی۔ لیکن است ما بلوچ و سنگتوں شوا چے گوشیں، ہما برداشت کنتی؟ حالانکہ ہما سنگتی قومی براتی لحاظ دے استیں، دے مئی خیالا سنگتاں ہما برداشت نہ کنتی، ہما مڑیتی، مڑیت نہ دے مزاورے داتی، ڈلاں ٹوکے گوشیتی۔ اگر آن دے نگوشتی لحاظ کتے، پدا دسی دلش خوش نوی کہ ای چیا گنوخ بیتا کہ من و موجوداں و لوگا نشتیاں اور منا پول نخوتئی، منا ٹوک نخوتئی، مئی ککڑے مردا وتی دیما لود سو گتو کستے اے واپارا گو بہا کتا، سودا کتا۔ تہ سنگتاں، اے تہ ملکے بہا کتا پنجابیاں۔ ما اشی بارہ پہ خاموشوں۔ پنجابی ہمے گوشی کہ ایشیا ما اے پورٹا یا کستے اے بندرگاہ مشوے بلوچانی ترقی واسطہ پہ ٹاہینگا۔ تہ سنگتاں، تمہ ترقی واسطہ پہ چی آئی کر بیارم ہے؟ ما وتی ترقی ء فیصلہ وت کنوں۔ تہ پنجابی چیا پہ مئے ترقی ء کستے کر بیارم ہے؟ لیکن یکے ڈگارے چکا، حدودے چکا، دریں مردمے بے ہمودا بنگلہ ء راہی کن۔ پدا ہما ڈگار ء ہما بنو ء مالک پولا کنتی کہ تہ ادا چے ٹاہینگا ئے؟ آ گوشی کہ ما ادا تئی واسطہ پہ لوگے ٹاہینگا۔ تہ سنگتاں، مئی خیالا ہما بنو ء مالک ہمے گوشی کہ تہ مئی واسطہ کہ ٹاہینگئے تئی، بایدیں کہ تہ منا مشورہ کتیں، تہ منا شہ پول کتیں کہ من تئی واسطہ لوگے جوڑ کناں، تاں ہندا جوڑ کنانی، چوئیں لوگے جوڑ کناں۔ نی تہ منا کہ پول نخوتو، وتی دیما راہی کتو کارا کنگائی، تہ نی مطلب اشی کہ اشیا تہ مئی واسطہ نہ ٹاہینگائے۔ ای بنگلہ تہ مئی واسطہ جوڑ نہ کنگائے۔ ای لوگا تہ مئی واسطہ جوڑ نہ کنگائے۔ اشیا تہ وتی واسطہ جوڑ کنگائے۔ تہ سنگتاں، پنجابی اے حدا تہ مار بے وقوف سمجھتی ہے کہ بلوچ ہمکر گنوخاں، بے وقوفاں، ناداناں کہ ای ہچی پوہ نواں۔ نی گوشگا اعلان کتئی کہ من بلوچستان ء فوجی چاونیاں جوڑ کناں، فوجی چاونیاں ٹاہیناں۔ کسے پولا کنتی کہ تہ فوجی چاونیاں بلوچستان ء اندرا چیا پہ جوڑ کنئے؟ ہمے دلیلا دیگئے کہ فوجی چاونیاں من بلوچ قوم ء ترقی ء واسطہ پہ جوڑ کنگا۔ تہ سنگتاں، اے رنگے بے وقوف کئے کہ پوہ نبی کہ فوجی چاونی مار قوم ء، بلوچ قوم ء یا مئے بلوچستان سرزمین ء ترقی ء دینت۔ فوجی چاونی بلوچ قوم ء پہ خوشحالی ء کاری۔ اے تاں دلیل ء، تاں ٹوک ء۔ ہا، ما سہی ء کہ پرما پہ چی ء کنت، گڑ دے روڈے ٹاہینتنی، اگاں دے ہمے دلیل داتنی کہ مشوے ترقیا پہ ٹاہینگانی، خیر دلیلے ہستا۔ سکولے ٹاہینتنی، گوشتنی مشوے ترقیا بلوچانی ٹاہینگانی، اگاں دگہ دلیلے ہستا۔ اسپتالے ٹاہینتنی، گوشتنی مشوے بلوچانی ترقی واسطہ ٹاہینگانی، یا دلیلے ہستا۔ سنگتاں، تی بندھے اور کہ استے آفے، واٹر سپلائی کسے ء پجینتنی کہ مشوے ترقی ء خوشحالی ء پہ اے کارا کنگا، دلیلے ہستا۔ فوجی چاونی ء تھاں دلیلیں کہ آ مار ترقی دات۔ تا سنگتاں، ہا، فوجی چاونی مار بلوچاں یا فائدہ دا۔ پچے کہ ہما ہندیا کہ فوجی چاونی جوڑ بیتا، ہما فوجی چاونی ء وٹا او بلوچانی لوگ کہ ہمودا بیتگاں، بلوچ ہمودا کہ آباد بیتگاں، ہما بلوچانی روش پروشیا، ہما بلوچانی مات و گوہارانی بے حرمتی بی، بے عزتی بی، شہ فوجیانی دست پداں۔ لیکن تی فائدہ، تی ترقی ء مئے خیالا فوجی چاونی، فوج مارا بلوچاں دات نہ کنت۔ تا سنگتاں، بازیں مردم گوشاں، ادا ما چوں قبضہ اوں، ایشی اش زیادہ قبضہ ہستیں؟ نی، مہینہ ء ڈیڑھ ٹوکیں۔ لیکن بگٹی علاقہ، علاقہ ملک مئے بلوچانی ء، سرزمین مئیگیں۔ ما ہزاراں صداں سالاں کہ استے ہمیدا آباد اوں، لیکن پنجابی نی آتکو ہمیدا او وتی کہ استے پولیس ء چوکی جوڑ کتگتی۔ اے دو ماہ ء ٹوکے کہ ہمیدا یک آفے ء، آف ء وٹا پولیس ء چوکی ء، لیکن کاہوری ء آف دیہاتاں نیست ء۔ ہما پولیس ء چوکی ء نزیکا اتکا آہیا بلوچانی، خاص کر بگٹیانی لوگ دے استاں۔ لیکن بلوچانی زائفہ ہمودا آف ء رندا شتگ انت۔ ہما آفا پولیسا فائرنگ کتو، بلوچانی سئے زائفہ اتاں، ہما زائفہ پولیسا فائرنگ کتو، ہما آف ء چکا ہمودا جتگ انت۔ ای دانی قبضہ نہ، ایشی اش زیادہ قبضہ دانی ہستے۔ تہ سنگتاں، باید ایں کہ ما جونیا پوہ بوں اور کہ استے ما وتی، ما ہمے گوشوں کہ پنجابیا ہر لحاظا مار قبضہ کتا۔ مئے ملک قبضہ کتئی، مئے کہ استے زبان قبضہ کتئی، مئے رسم رواج قبضہ کتئی، مئے حیا غیرت قبضہ کتئی۔ ما ہمے گوشوں کہ مئے حیا غیرت قبضہ ایں۔ جونیا گندے ما باز وقتا دیتا، لیکن گاڈیاں سواریاں بلوچانی نینی زوار انت۔ کاں ہر ہندیا کہ استے فوج ء چوکی انت، چین ء گاڈی داراں، ہما نینیاں مات و گوہاراں مئے بلوچانیاں ایر گیژاں۔ پنجابی ء سپاہی آ نینیاں تلاش دیاں۔ اے بغل ء بنا دست جنتیں۔ ہر ہندیا کہ آنی دل لوٹی کہ استیں، ہما نینیا ہما ہندا دست جنا اودا تلاش دیاں۔ ہما نینی ء خامن ضرور کسے سنگتے نی، یا بچے نی، یا براتے نی، یا مرد نی، یا پسے نی، یا سرزاتکے نی، مردم سنگت انتی، ہما جکتے یا دست یلو انتی، پاد یلو انتی، چما گندگیں کہ مئے نینی ء کہ استے پنجابی بے حرمتی ء کنگا، لیکن آئیا ہما جورت نیست کہ آئیا ٹوکا کن کہ تم مئی کہ استے نینی ء، مئی ماتے یا مئی گوارے یا مئی زالے، تہ ایشی بے عزتی ء چیا پہ کنگا ئے؟ لیکن تہ آہیار ہمے جورت نیست۔ ایشی ء ما ہمے گوشوں، گڑا حیا غیرت ما ہمیشی کہ قبضہ کتگ۔ تہ سنگتاں گوشاں کہ شناختی کارڈ ء دئیں۔ تہ پنجاب ء شہید آتکو نشتگا ئے۔ ما ترا اش دانی شناختی کارڈ نہ لوٹتا۔ مئے ملک ہمیش، ما ہزاراں سال ہمیدا آباد اوں۔ تم مارا اتکو شناختی کارڈ ء لوٹگا ئے، لیکن کسے ء را ٹوک کنگ ء جورت نیست۔ تہ سنگتاں، ما باز وقتا مئے دشی شوا بلوچاں کلاں اشکتا کہ ما بلوچ ہندے آف ء مطالبہ کنوں کہ بابا ما تنا مرگاں، مارا آف ء دئے۔ پدا پاکستان ءِ پنجابی ءِ فوج مار فائرنگ کہ مئے چکا تیراں گوارینی۔ ما کہ استے تعلیم ءِ مطالبہ ءَ کنوں، پنجابی یعنی پاکستان ءِ فوج کہ استے مئے چکا تیراں گوارینی۔ ما او صحت ءِ علاج ءِ مطالبہ ءَ کنوں، مئے چکا تیرگواری کن، مئے چکا فائرنگ کن۔ اگر ما آزادی ٹوکا کنوں، مئے خیال ءَ مار ہمیش زیادہ، تی ایشی ءَ زیادہ سزا تہ نیست نی۔ گڑا کہ ما سہی اوں کہ مئے کسائیں ٹوکانی جواب تیر ایں، گڑا پچے آزادی ٹوک نہ کنوں؟ تہ سنگتاں، پاکستان ہمے گوشی کہ بلوچستان یعنی پاکستان پنجابی اے۔ پاکستان ءَ شہ مئے مراد پنجابی۔ پنجابی ہمے گوشی کہ بلوچستان پاکستان ءِ حصہ اے۔ چون پاکستان ءِ حصہ اے بیتا؟ پاکستان ءِ وجود نیستا۔ پاکستان ءِ نام و نشان نیستا، بلوچستان ہستا۔ پنجابی ءِ نام نیستا، بلوچ ہستاں۔ بلوچانی وتی ملکے ءَ، بلوچانی وتی ریاستے ءَ، بلوچانی وتی حکومتے ءَ، بلوچانی وتی فوج ءَ، بلوچانی دری ملکاں سفیر اتاں، بلوچانی کہ استے پاسپورٹ ءَ اور کہ استے بلوچانی منڈی ءَ ہستا۔ تہ سنگتاں، پاکستان نیستا۔ پدا دے انگریزانی سازش ءَ گوں محمد علی جناح گوں چیئے سنگتا برتو برطانیہ، ہمودا انگریزاں ٹریننگ داتو، تربیت داتو، دیم داتا کہ شوا برے اسلام ءِ نعرہ جنے۔ ما ادا ہندوستان ءَ شہ ٹکرے بھورن و جدا کنو شوار دوں۔ او لیکن قبضہ مئے گنی، شوا کہ استے مئے او نائب، شوا ٹوہیا کنتی۔ لیکن ہما آہاں کہ استے پارٹی جوڑ کتا، ایشانی واسطہ پارٹی مسلم لیگ کی نام دے پارٹی ءِ چکا انگریزاں تجویز کتا۔ دیم داتگاں تے دات کو اسلام ءِ نعرہ جتا ہے، پدا کہ استے انگریزاں ہمے ملک ءِ ٹکر بھوریں تو ہندوستان ءَ شہ ایکا کتو مسلم لیگ پارٹی ءِ وتی نائبانی، وتی ایجنٹانی، وتی دلالانی حوالہ کتو اشتا۔ تو سنگتاں، پاکستان ءِ اے ملک ءِ نام پاکستان دے انگریزاں ایر کتا۔ پنجابی ہمے گوشاں کہ علامہ اقبال ءَ واب اندرا دیتا کہ اے ملک ءِ نام ءَ ما پاکستان کنگا اوں۔ تو سنگتاں، مئے خیال ءَ چوش نہ۔ اگر کسے ءَ وابے دیتا، تو ہمے واب گڑا پنجابیاں دیتا، علامہ اقبال ءَ نہ دیتا۔ تو سنگتاں، ہمے ملک ءِ نام دے پاکستان انگریزاں ایر کتا۔ پاکستان کہ ٹھہتا، پاکستان کہ جوڑ بیتا، پاکستان آزاد نہ بیتا، سازشے بیتا۔ آزادی مئے خیالا قربانی ءِ سوا شہ نے۔ پاکستان آزادی ءَ مئے خیالا کسے ثابت کت نہ کنت کہ پنجابی آزادی ءِ خاطرا پہ یہ توپکے بوس کنتا۔ کسے ہمے ثابت کت نہ کنت کہ یک پنجابی ءِ پاکستان آزادی ءِ خاطرا 10 روشا جیلا بیتا۔ تہ سنگتاں، ای چوئیں کہ استیں دیما کمزوریں دشمنے بیتا کہ پنجابی ءَ را ای آزادی انعام داتئی، بشکتئی۔ سنگتاں، آزادی نہ بیتا، سازشے بیتا۔ گوشاں سہی کہ ہما وقتا جنگ بیگئے، گڑا کہ ہمے جنگ آزادی واسطہ نی چی یا؟ سنگتاں، آزادی واسطہ ما ہمے گوشگاں کہ کسے ءَ یک توپکے نہ بوس کنتا۔ ہا فرقہ وارانہ جنگ پیشا است بیگئے۔ آزادی خاطرا کسے دے نہ میڑتا۔ تہ سنگتاں، گڑ دے پاکستان کہ ٹھہتا، دے مئے خیالا بلوچستان گڑ دے کہ ملکیا۔ سالے ءَ رندا ہمے پنجابیاں گوں انگریز ءِ تروا، گوں سازشا، گوں ہنراں، پدا خان گوں چند سنگتا پجیا پرام تو، لالچ داتو، دڑکیں تو، ترسیں تو، بلوچستان گوں پاکستان ءَ اوار کتا۔ ما اشی اواری ءَ نہ گوشوں، ما ہمے گوشوں قبضہ کتئی۔ لیکن ہمے قبضہ ہما وقتا دے بلوچاں تسلیم نہ کتا۔ آغا عبدالکریم مئے خیالا خان ءِ ناگزاتکا، ہمے وقتاں بلوچستان ءِ گورنر ءَ ہمے قبضہ ءِ خلافا احتجاجاً آغا عبدالکریم ءَ گورنری یلہ کتا۔ پدا دے ہمے مسلم لیگ پارٹی ءَ اور کہ استیں قرآن ءِ چکا دست ایر کتو، ایر گیتکو کہ تہ بیا، تہ فرار بیگ ءِ ضرورت چے؟ توپک ءِ زیرگ ءِ ضرورت چے؟ بیا نند چوکا کہ تہ ہرچی گشئے ما ہمارگا کنوں۔ آڑتو پدا جیلا داتو رگڑائینتو، آخری اللہ تاں وجہاں شا برتو مجبور کتو چپ داتئے۔ پدا آگتاں نوریز خان گوں سنگتاں پجیا، تو مئے خیالا ہمے قبضہ ءِ خلافا پرار بیتا کوہاں شتا۔ پدا ساگی ہمے پنجابی ءِ دلالاں، ہمے پنجابی ءِ ایجنٹاں قرآن زرتو برتا اشی ءَ گاہر کتا و قرآن چکا دست ایر کتا کہ تئی قرآن ءَ باور کنئے نہ کنئے۔ بیا، تا کس بیا ہرچی است مذاکرات ءَ ٹوک تو ورگ بحل کنی۔ لیکن تا ایک بیگ لوٹے، بلوچستان ءَ ایک کنگ لوٹے، ما ترا ایک کنو لکھوں دانی۔ ایر گیتکو آڑتو پدا کستیں پاسی داتگاں تی۔ تا سنگتاں، تا ایشی ءَ شما جونیا واقفوں، لیکن اقوام متحدہ ہما چارٹر کہ استیں، ما ہمے گوشگوں کہ انشاءاللہ چارٹر ءِ اندرا اے ٹوک، اے اصول لکھوکیں۔ کسے دے ٹوکا دروگ کت نہ کنت کہ ہر اقوام متحدہ ہما اصول گوشئے، چارٹر گوشئے، ہما اصول ءِ اندرا، اقوام متحدہ اصول ءِ اندرا، سلامتی کونسل ءِ کستے ہما چارٹر ءِ اندرا دے، مئے خیالا اے ٹوک لکھوکیں کہ ہر قومے ءَ اے حق حاصل ہے کہ کسے ءَ پجیا رہاگ لوٹی یا ایک بیگ لوٹی۔ لیکن چونکہ درہیں دنیا ءِ اصولاں اندرا استیں، گڑا پنجابی چیا پہ مار کستے ایکر جنگ ءَ کہ ما شوار ایک بیگ نیلاں۔ اولاد مار کستیں خوشی آوار نویتگوں، مار زبردستی مئے ملک قبضہ کتئی۔ تا سنگتاں، نی جونی ءَ بلوچاں کل پوہ بے، لیکن یا دشمنی ءَ، یا زوراخی ءَ، یا ظالمی ءَ، یا جابری ءَ آتکو یکے ڈگارے بنوے قبضہ کتا۔ 47 سال، 57 سال ءَ داں قبضہ کتئی وارتئی۔ پدا دے دانی ہما مالک ہما زوراخ ءِ سرا چکا ہمے امیدا کتا کن کہ اے منا خوشی اگر تو مئی ہمے بنوا ہمے ڈگارے یلو کن۔ مئی خیالا سوال دے پیدا نہ۔ اگر ہما مالک گوشی کہ ما وتی ہمے بنوا، ہمے ڈگارا، ہمے جائیدادا ہما زوراخا شا گردیناں، تہ ہما مالکا قوتے پیدا کنگی، مڑگی، ہما زوراخ، ہما قبضہ گیر زورا گوں جنگی، وتی سرزمینا شا کشگی، وتی ملک، وتی سرزمین، وتی ڈگار، وتی بنو گردینگی ایں۔ تہ سنگتاں، بازیں مردم ہمے گوشاں کہ دا ما کاریں وقتیا جھٹے لڑکتگوں دے کار دے کتیں، مار کسیا چے داتا۔ تہ سنگتاں، مئی خیالا اے کار ءِ اندرا شوئے سنگتانی مخلوق ءِ بلوچانی گیشتریں تعدادیا قربانی استنت۔ مئی خیالا ما سنگت کہ ہر وقت آتکو ہمے کار واسطہ یاہند بیتگوں، مشانو ما ہمیرگیں ہیلیا پہ نیاتکگوں کہ مار کسے چیئے دا۔ ما ہمے سمجھاں کہ ما ہما وقتاں کسے آتکو ہر وقتیا کہ ہمے کار واسطہ یاہند بیتا، ما ہمے سمجھاں کہ ما ہر کسا وتی ذمہ داری سمجھتو آتکو کستیں ہمے کارا او شامل بیتگوں۔ تہ دانید مئے خیالا ہما ذمہ داری دانید مئے چکا استیں۔ ما کسیا مار گوں ہمے گیں شرطے ما نہ بستہ، کسیا مار ہمے گیں دلاسوے نہ آتا کہ شوا بیاں اے کارا کنیں، ما شوار چیئے دیاں۔ لیکن ما ہمے گوشگوں کہ مئے ڈگارے، میراتے، ملکے قبضہ انت، آ مئے کلے جندیگیں۔ جند ءِ کارا کسے گوشی کہ من تئی کناں، گڑا کسے تئی کسے چیئے لوٹی، تئی کسے ہیل بی، ہیل بی یک مناسب استے، یعنی ہمے ٹوک کنگ مناسب استے، مئے خیالا نہ۔ ہاں، یک چیئے استے، ما سنگت بازوں، یا پندے جنگاؤں، یا سنگتے آتکو دگا، آخر نی وتی کمزوری ءِ وجہ شا کپت نی گون نہ خفی۔ لیکن ہماہیا ہرچی ما سہیوں کہ مئے اے مزلا، اے کارا، اے کستیں ارادہ مئیگا آں ایماندار ایں۔ آں کار کنگ لوٹی، ہمے پند جنگ لوٹی، دیم روگ لوٹی، نی آں مجبور ایں۔ اے مجبوری ءَ شمار گون کپت نوی۔ بے شک مئے سنگتانی ہر کسے وسا چے بیتا، ہما سنگتا وتیا ہمے نیم ہٹیا، ہمے کمزوریا پہ پرننا ہماہیا بڑائینو، ہماہیا گونگیجو۔ لیکن تی مئی خیالا کسے ہمرگیں دلاسوے نہ داتا کہ یکیارا کہ تبیا مار بھڑائی دے یا کستے بلوچستان واسطہ کارا کن، من ترا اے چیئے دیاں۔ اگر بلوچستان آزاد بیتا تو مئے کلانی ہے۔ تو سنگتاں، ایشی ءَ شا ما ہمے گشوں کہ بلوچستان آزاد بیتا، نی کہ بے انصافی بیتا، گڑا ہما وقتا ٹوکا کنوں۔ دانی کہ آتک کسی دستا ہچی نہ، ما پیشا الزام تراشی شروع کنوں کہ مار ہچی نہ ملگئے، مار کسے ہچی نہ داتا۔ تو سنگتاں، او اے ٹوک لائے تاں سندوا دے صحیح ہیں، تاں سندوا دے غلط ہیں۔ باید ہیں کہ اے کار واسطہ پہ اکریں کسائیں تیکیراں، اکریں کسائیں سوچاں ذہن اندرا مداروں۔ دشمن مار یکی دے نہ بشکی۔ اگر کسی کسے بلوچستان آزادی خاطرا، آزادی جہدا اندرا حصہ گرگئے، کارا کنگئے، کسے گوشی کہ من اشی اش بیزاراں، تو مئی خیالا آ خلاص بیت نوی، ایکیں چیئے جوڑ بیت نوی، ایکیں شے ٹھیت نوی۔ ہماہی دکسے ہمے ٹوک پہ بشکی نہ کہ دا من بلوچستان آزادی اتش بیزاراں۔ تو منا چیا پہ کستے تکلیف کنگائے، منا چیا رگڑائنگائے، مئی خیالا کسے دے نہ بشکی۔ لیکن اے پنجابی کسے دے نہ بشکی۔ مار بلوچاں وقتاں شی گتو مئے چکا بمباریا کنا پیدا گئے۔ مئے چکا کستے مڑانا پیدا گئے، مار جنانا پیدا گئے۔ ما وتی حق لوٹوں، وتی حق خاطرا جہدا کنگاؤں، ما وتی کستے او قبضہ خلافا مڑگاؤں۔ تا پنجابی مار گوشی کہ اے دہشت گرداں۔ دہشت گرد مئی خیالا ہماہاں گوشنت کہ آہاں ہچ مقصدے نیست، ہنچو حالات خراب کنگ لوٹاں، آہاں را دہشت گرد گوشاں۔ سنگتاں، ما دہشت گرد نہ اوں، ما وتی حق سرا مڑگاؤں۔ لیکن پنجابی اد ما ہمے گوشوں کہ دہشت گردی ناما مار بند، مئے رندا میا۔ بے شک ہمے گوش کہ ایشانی حق ما قبضہ کتا اے مڑگاں، گڑا ہمے الفاظا گوش، پدا بے شک مار جنتا زورا کئے۔ ما کمزوروں، مئے زور وس برابر بیتا، ما تئی ٹالا دے نہ کنوں۔ مئے وس برابر بیتا، تو مئے حقا وارت نہ کنئے۔ دانکو مئے وس برابر نہ، بے شک تو مار قبضہ کتا، مار جنئے دے تو جت کنئے، تو مار کشئے دے کشت کنئے، مار ٹنگئے دے ٹنگت کنئے، مئے کستے دولت مڈیا لٹ تو لٹئے برئے تو اولاد برگئے پدا دے برت کنئے۔ لیکن خوشی ءَ پہ ما وتی مڈی ءَ خاموشی ءَ نندوں، بگیاں چماں چرنوں، سواد نہ کنوں کہ تو مئے مڈی ءَ بار بور۔ تہ سنگتاں، گیس ءَ مئے ملک ءَ شہ برگئے۔ پاریاں سال ءَ گیس ءِ کستیں پائپ لائن ءَ ترکتا۔ پنجابیانی کستیں ریڈیو ءِ اندرا انٹرویو ءَ پرات ءَ پنجابیاں زالانی کہ مئے چک باں، اے ظالماں گیس ءِ پائپ لائن ترکینتا، گیس بند بیتا، بانگئی مئے چک بغیر ناشتہ سکول ءَ شتگاں۔ تو مردماں اے ٹوکا شہ امسوز ایں۔ ترا چار پنچ گھنٹہ واسطہ تئی کستے گیس بند بیتا، تا اکر کستے فریاد کنگائے۔ لیکن ای مڈی مئیگیں، دولت مئیگیں، مئے سرزمین اشت کشتو برگائی۔ مئے دانی ماس و گوہار، مئے چک دانی گیس ءِ شکل پجہ نیاراں کہ ای چوئی نی، گیس است چی؟ تو سنگتاں، ای کسی اد نہ بشکی۔ اور مار جنگیں، لیکن پٹھاناں دے ہمے رنگا جنت، سندھیاں دے ہمے رنگا جنت۔ مرشی دے سرحدا پٹھاناں جنگیں، پٹھانانی لوگانی چکا بمباریا کنگیں۔ ہزارانی تعدادا پٹھانانی لوگ کستے تباہ کتو انتی، بمبانی ذریعہ بمباری کتو تباہ کتو انتی۔ پٹھانانی ماس و گوہارانی بے حرمتیا کنگیں۔ چی مطالبہ کنگیں کہ ایدا غیر ملکی موجوداں، ای غیر ملکیاں گر مناں دیں یا شیداں شہ ای سرزمین شہ کشت۔ تا سنگتاں، زوراخا تا کسے ٹوکے کت نکا۔ اگر ٹوک کنت زوراخا آہی ٹوکا گوش نداری، آہی ٹوک چکا غور نکا۔ ہمے غیر ملکی اگر استاں تا، ہمے غیر ملکی اولا آرتنگ کھیا۔ ہمے غیر ملکی اولا تا پاکستان ءَ پنجابی ءَ، پنجاب ءِ کستے فوجی جنرل ءَ شو وا دعوت داتو، پناہ داتو، لوٹائینتو آرتگاں۔ آرتگاں تا، لیکن نی مرشی پہالاں گوشئے، راہکاں گوشئے، ٹوکری ڈھوکیں مزوراں گوشئے، شواگر منا دئیتے یا مئے ملکا شہ کشتے۔ تہ ایرگیں ناجائزاں کہ استیں ہر ہندا کنگا۔ ہمے گوشی کہ پاکستان اسلامی جمہوری حکومت ملکے، اسلامی حکومت ہمے، اسلامی نظام ہمیشے۔ لیکن اسلام اندرا ہمے ہستے کہ تہ مدرسانی چکا بمباریا کن؟ اسلام ہمے گوشی تہ مسیتانی چکا بمباریا کن؟ اسلام ہمے گوشی تہ ملاں عالماں کستے جان بمبانی ذریعہ شا تباہ کن، جیلا دے، کٹ کاروائیا کن، مدرساں تلاشا دے؟ اسلام ہمے گوشی؟ تہ سنگتاں، اے کستے کل دشمنے، اے کسے دنیلی۔ ما وا اندازہ کنوں کہ مئے بازیں مردم قرآن چکا دست ایر کتو آرتو پاسی داتگنتی۔ نی ما اشی چکا چون بھروسہ کنوں، باورا کنوں کہ اشیا خدا گو دھوکا کتا، اشیا قرآن گو دھوکا کتا، گوما گو چون ایمانداری کن؟ ما اشی چکا چی ایمانداری کستے انصاف ءِ ہیلا کتا کنوں؟ تہ سنگتاں، کسے دگو انصاف نہ کنت۔ سنگتاں، ریل جھستا، لیکن ما ودی باز ٹوک تہ نہ کنگا۔ ظاہر ایں کہ جوئیں خاصیں حقیقتی فائدے ٹوکے ہما مردمے کاں کہ آہیا گو علم تعلیم استیں، آہیا دنیا دیسا۔ منا نہ گو علم استیں، نہ من دنیا دیسا۔ شوا مئے خیالا سنگت زیادہ صحیح ایں کہ ما بزی پہوالیاں، دانی دے ہما بزانی جیدا ہما ٹیڑا نشتیاں۔ سنگتاں، ما ناما کسی ءَ نگرگاں کہ ریل پر بی بازیں ہنداں رو، ما ہما کا کسی ناما نگرگاں، ہر کسی ءَ ریل نگوشتو وجہ تو اشکتو، ما ہما سنگتاں کلاں سلاماں دیگاں۔ سلام علیک، بلوچستان سبز با۔